السلام عليڪم student, how are you? I hope توهان بلڪل ٺيڪ هوندا. اڄ اسان پڙهون ٿا unit 2.65، note for having fun with language, not to be formally acceded. هاڻي ايڪسرسائز 1 آهي ته here is one of the Shah Abdul Latif's poem. هي شاهه شاهه عبداللطيف جو پوئم آهي ۽ هن کي ٽرانسليٽ ڪيو آهي ايلسا قاضي. ٺيڪ آ، هاڻي اسان هن جي کي هڪ دفعو انگلش ۾ ڏسي وڃون، نيڪسٽ ٽائيم هن جي ميننگ ۽ توهان کي ايڪسپلينيشن مان سمجهائيندم. Rain. The rain pours on the desert sands, on hills and valleys around. At early dawn we rise to hear the churn's soft humming sound. The hands are full of butter wives with merriment abound. Each buffalo for milking brought athwart the grassy ground. In thatches here we never found mistress and mind so glad. Season's orchestra in full swing. Fresh showers ease the mind. On mountain side so green with grass, cattle abundance fine. Gay herdsmen wives about their necks of blossoms garlands wind. Cucumbers, mushroom, vegetables, food of every kind. Lord, days of dearth let lie behind. Never let them reach the earth. By Shah Abdul Latif Bhittai. And today we are discussing the poem Rain. Rain معنيٰ برسات. شاهه عبدل لطيف ڀٽائي هن پوئم ۾ اسان کي اسان جو ٿر ڊيزرٽ جي باري ۾ هي پوئم لکيو آهي. هي ان جي معنيٰ جيڪا آهي ان واديءَ جي لاءِ آهي، جڏهن اتي گهڻي عرصي کان پوءِ برسات پوي ٿي ته هتان جي ڪهڙي موسم، ڪهڙي طبيعت رهي ٿي ماڻهن جي. Let's start English with Sindhi meaning, okay? English سان گڏ سنڌي ميننگ مان ڪندي وڃان ٿي، توهان هن کي سمجهو. The rain pours on the desert sand, جڏهن برسات پوي ٿي صحرا جي واريءَ تي. On hills and valleys around, جبلن ۽ ٽڪرين جي چوڌاريون. At early dawn we rise to hear, اسان صبح سوير اٿون ٿا ٻڌڻ لاءِ. The churn's soft humming sound, churn's soft humming sound, مانڌاڻيءَ جو نرم ۽ سٺو آواز. مانڌاڻي ڇا آهي؟ مانڌاڻي هتي اها آهي جنهن سان مکڻ ڪڍيو ويندو آهي. The hands are full of butter wives, ۽ اتان جي عورتن کي وائفس جي نالي سان ڇڏيو اٿئون ته عورتن جا هٿ مکڻ سان ڀريل هوندا آهن. وٿ ميريمينٽ ابائونڊ، ۽ جن کي تمام سٺو خوشي ٿيندي آهي ان مان. Each buffalo for milking brought, ۽ جڏهن مينهن کي آندو ويندو آهي کير ڪڍڻ جي لاءِ. اٿورٽ دا گراسي گرائونڊ، چوڌاريون جيڪو آهي سو گاهه سان زمين ڀرجي وڃي ٿي. At thatches here we never found, ۽ اسان اهڙي ڪڏهن به هتي نه ڏٺو آهي موسم. Mistress and mind so glad, اتان جي مالڪياڻين جا دل خوشيءَ سان، دماغ خوشيءَ سان ڀرجي وڃن ٿا. Season's orchestras in full swing, هن موسم ۾ اتان جو جيڪو آهي سو خوبصورت موسيقي. Fresh showers ease the mind, اتان جي ماڻهن جي دماغ کي تمام گهڻو مسرور ڪري ڇڏي ٿي. On mountain side so green with grass, ۽ جبلن تي توهان هر طرف ساوڪ ئي ساوڪ ڏسندا. ڪيٽل ابنڊنس فائونڊ، اتان جا پالتو جانور به خوشيءَ ۾ نظر ايندا. Gay herdsmen's wives about their necks, ۽ اتان جون جيڪي گهر واريون آهن انهن جون وڏيرن جون. A blossom garlands wind. اهي پائن ٿيون خوشيء سان گلن جا هار. ڪوڪمبر، مشروم، ويجيٽيبلز، کيرو، کنڀي ۽ سبزيون. فوڊ آف ايوري ڪائنڊ، ان مند ۾ اتي هر قسم جو کاڌو ملي ٿو. Lord, days of death let lie behind, اهي موت وارا ڏينهن ٻيهر پٺتي ئي ڇڏي ڏجان. Never let them reach the earth, اهي هن ڌرتيء تي ڪڏهن به موٽي نه اچن. هاڻي هن پوئم ۾ شاهه عبداللطيف ڀٽائي جيڪڏهن اسان ان جي ايڪسپلينيشن ڪيون ته برسات جي موسم کي ايڪسپريس ڪندي چوي ٿو ته جڏهن اتي برسات پوي ٿي ڊيزرٽ تي ان تي واريء تي ته اتان جي جيڪي هلس آهن جبلن ۽ هر طرف اتي پوي ٿي جبلن تي واريء تي ۽ پهريون اسان چئي ٿو اسان سوير اٿندا آهيون اتان جا ماڻهو سوير اٿندا آهن ته هو خوبصورت آواز ٻڌندا آهن مانڌاڻيء جو. مانڌاڻي اها آهي جڏهن کير کي ڄمائي ڪري ڏهي ٺاهي ويندو آهي ۽ ڏهيء مان جڏهن مکڻ ڪڍيو ويندو آهي ته ان کي هلايو ويندو آهي هيئن هيئن ڪري اها مانڌاڻيء جو هڪ خوبصورت آواز ٿيندو آهي ته اتان جي عورتن جا جيڪي جڏهن هو مکڻ ڪڍن ٿيون انهن جا هٿ مکڻ سان ڀرجي وڃن ٿا هي ان ۾ پاڻ کي خوشي محسوس ڪن ٿيون ۽ جڏهن پالتو جانور اهي مينهون گهرن ۾ آڻين ٿا انهن کي جڏهن گاهه ملي ٿو هر طرف خوشحالي ئي خوشحالي ٿي وڃي ٿي. ۽ انهن عورتن جا دماغ خوشيء سان جهومڻ لڳن ٿا. ان سيزن ۾ چئي ٿو ته هڪ خوبصورت آواز ايندو آهي مينهن جو جڏهن مينهن پوندو آهي برسات پوندي آهي ته ان مان هڪڙو خوبصورت آواز نڪرندو آهي جيڪو اتان جي واريء تي اتان جي ڀٽن تي ٻڌڻ ۾ ايندو آهي. فريش آور ايز the mind اهو جڏهن پاڻي جون بوندون اتي پون ٿيون ته اسان جي دماغ کي تمام فريش تازا ٿيون ڪري ڇڏن. اتي توهان جبلن تي ڏسندؤ هر طرف توهان کي گرينري ساوڪ ئي ساوڪ نظر ايندي ۽ اتان جا پالتو جانور اهي کائي ڪري خوش ٿيندا آهن ۽ اتان جون جيڪي عورتون آهن جن وٽ ڪجهه پئسو آهي اهي گلن جا هار پائي خوشي محسوس ڪنديون آهن. ان سيزن ۾ اتي تمام گهڻيون کيرا، کنڀيون، ويجيٽيبلس ٿينديون آهن ڪنهن به قسم جي فوڊ جي اتي ڪا به جيڪو آهي سو ڪمي نه هوندو آهي ۽ آخر ۾ شاعر الله کان دعا گهرندي چئي ٿو، اي الله! اهي موتمار ڏينهن هتي وري نه آڻجانء. يعني جڏهن برسات نه پوندي هئي، جڏهن اتي جانور مري ويندا هيا ته اهي ڏينهن هتي نه آڻجانء، هميشه هتي خوشحالي رکجانء.